۽ هونء به جيڪي چونڊيل نمائندا آهن انهن کي عوام ووٽ ڏيندي آهي پنهنجي جان ۽ مال جي حفاظت جي لاء. توهان کي هتان جي ماڻهن ووٽ ڏنو آهي، توهان قمبر جا ايم پي اي آهيو، شهدادڪوٽ ۾ اسان جا نادر خان مگسي صاحب آهن، پر مجموعي طور تي اگر قمبر شهدادڪوٽ ضلعي جي ڳالهه ڪجي ته هتي بدامني جي باهه آهي ۽ هتي جيڪو منشيات جيڪو آهي تمام گهڻي جيڪو آهي ته عام ٿي وئي آهي، نوجوانن جون زندگيون تباهه ٿي ويون آهن، خاندانن جا خاندان جيڪو آهي دشمنن جي ور چڙهي ويا آهن، پر چونڊيل نمائندن پاران اڄ اڄوڪي ڏينهن تائين بدامني کي ڪنٽرول ڪرڻ ۽ منشيات تي ضابطي جي لاء ڪو به قدم نه کنيو ويو آهي. بابا ريسنٽلي هيڏي ساري ميٽنگ ٿي اسان جي امن امان جي نه بلڪه اول مان کڻي چيان ته نارڪوٽڪس جي باري ۾ جي منشيات جي باري ۾ انهي ۾ سڀن تي اهو ٿيل آ اهو جواب توهان کي بهتر هوم منسٽر ڏئي سگهي ٿو، ايڪسائيز منسٽر ڏئي سگهي ٿو، سر هوم منسٽر تائين اسان پهچي نه سگهنداسين، توهان کان ئي جيڪو پڇنداسين. جي نارڪوٽڪ منسٽر صاحب ڏئي سگهي ٿو. حالت بلڪل خراب آ، انهي ۾ ڪو دو راء ناهي. صحيح. توهان مان جي تقرير ٻڌي هوندي سنڌ اسيمبلي. جي ها جي ها. هر شيء کي پوائنٽ آئوٽ ڪرڻ منهنجو فرض آهي پوائنٽ آئوٽ ڪرڻ. جي ها. مان پنهنجو موقف سنڌ جي هن قمبر ضلعي جي موقف جي ها. پنهنجي تڪ جو موقف اوستاڻي پڄايو. ايڪشن اي اين ايف وارن جو ڪم آهي. Not even A N F. جي جي. ڇا ڀلا پوليس جو ڪم ڪونهي جو هتي ڪو هيروئن کپائي ته ان کي نٿي جهلي سگهي ڇا؟ صحيح. منشيات جي پوليس ڀلا ڇا پوليس بس اهو چوي ته مان اي اين ايف اچي ڪري ۽ جيڪو ڪجهه هتي هلندو وڃي پوء ته هر ٿاڻي هر شهر ۾ اي اين ايف جو ٿاڻو هجڻ کپي نه ڀاء. صحيح. هر شهر ۾ اي اين ايف جو ٿاڻو هجڻ کپي. صحيح. ٺيڪ آ ايڪسائيز جو ٿاڻو هر شهر ۾ هجڻ کپي. پوء ڇا مرد ان کي ڪر ڪن. اسان جي ضلعي ۾ اراؤنڊ لائيڪ 3800 يا 700 ماڻهن جي پوليس فورس آ. صحيح. توهان ٻڌايو ته توهان جي تعلقي ۾ گهڻي آ؟ صحيح. ٿاڻن تي. توهان اهو ٻڌايو ته توهان جا ٿاڻا ڪڏهن ٺهيا آهن؟ ڪڏهن ٺهيا آهن؟ تختيون ڏسندا آهيون انگريزن جي دور جون لڳل آهن. جي ها. پوء اهو ٿاڻو اڄ تاڻي ڪوئم کي دروازو آهي پورو. توهان قسمت وارا آهيو قمبر جو ماڊل ٿاڻو ٺهيو شھدادڪوٽ.